بسم الله الرحمن الرحيم إلهي بام هذا إسقوك كنا هالكر مانتا لبعت سنة كبعدي كل مية ولا بعت جرة ولا بعت جرسدي ضمان بعض كل مية ودافعه دوك من وجوده إنت هالكر فريضة dalka gudihiisa iyo dibadiisa iyo caalamka meel wareer joogaanba assalaamu calaykum wa rahmatullaahi wa barakaatuh maanta waa maalin farxad leh oo taariikhda qaranka Soomaaliland meel baal dahab ku qurmi doonta kulmiyana uu Ilaahay u mahadqaayo oo uu dabaal degayo sanad guuradii xisbiga kulmiye ee 20aad maanta aanu hadalkaan galaya waxa weeye in kooban oo ah taariikhda kulmiye iyo wuxuu soo maray 20 sanadood oo appointment aan la bidul balash la soo qaadayo maalinta ay ahayd aan gali karin taariikhdeeda kulmiye waxa la aasaasay 22 May 2002 muddada maanta la aasaasay 2 cisho ayaa ka harsanaa maalintii ay xilbayeen ururadii ugu horreeyay ee la diiwaan gelinayay duruufii ku abuurmay kulmiye iyo xaaladiisii waxaa laga dhageysan karaa oo ku jirtaan iyo meel kasta khudbadii uu ka akhriyay oday iyo aasaasiga xisbigaasi maalinta isaga oo sheegay duruufaha ka horreeya ururada la furayo dalka Soomaaliland iyo markaa duruufsii uu ku jiray adkayd ee ahayd markii uu geeriyooday Allahu naxariistay madaxweynihii hore gudoomiyaha uu xisbigay udub Maxamed Xaaji Raaci Maal geeridiisii ka bacdi oo uu dalku markaa xaalad murugo ah ku jiray ayuu khudbad ka akhriyay khudbada waxaa ugu muhiimsanayd oo ku soo qaaday waxaa nagu kalifaya inaanu xisbigan aasaasno si aynu tiirarka dimuqraadiyadda iyo siyaasadda furfuran aynu mustaqbalka ugu dhigno Soomaaliland inay ku dhaqanto sidaa darteed waxaanu maanta ku dhawaaqaynaa inaanu xisbigan kulmiye furay oo ummadiisu ku salaysan yahay 3 qodob oo waaweyn oo ah jiritaanka qarannimada Soomaaliland wadajirka iyo wax wada lahaanshaha dadka reer Soomaaliland iyo nabadgelyada iyo horumarinta dhaqan-dhaqaale ee ummadda reer Soomaaliland 3 tiir ayaa aan kaga duureynaa mustaqbalka fog waxa Ilaahay mahadiya 20 sanadood ay Soomaaliland ka jirtay dimuqraadiyaddu in xisbiga kulmiye xisbi ahaan uu fuliyay mabaadi'da Soomaaliland tir dhaxadka waa xisbiyadooda 100% in ka badan in xisbiga kulmiye hawshaasi kaliya uu fuliyay oo xisbiyada ka warran uu leeyahay xisbiga kulmiye markii uu qabaa waxa soo maray ilaa maanta 2 gudoomiye waxa soo maray 2 madaxweyne xisbi kale oo 2 madaxweyne soo marayna ma jiro kulmiye mooyaane xisbiyada udub Maxamed Xaaji Raaci gaar uu ka geeriyooday isagoo aan tartan udub ku gelin marka hadana riyo qula ayaa xisbigooda madaxweyne ku noqday waxaa soo maray xisbiga kulmiye 12 ku xigeen Allahu naxariistay waxaa dhintay Maxamed Saalax Muur Fagar oo waa intee Allah yarhamu oo ducaynayna waxaa dhintay Cabdiraxmaan Maxamed Taliyalle Allahu naxariistay waa ducaynayna waxaa dhintay Muuse Diiriye Ducaale Shiine Allahu naxariistay waa ducaynayna waxaa imatay Siraad Cali Yuusuf Allahu naxariisto iyadoo ducaynayna waxaa nool oo xisbiga iskood uga tagay
محمد حاج يوسف أحمد وابية عبد الرحمن عبد القادر فارح ولبضوا نوم ويبو يسكون وتي وحنوم ودحوينك حقينه ما أنت موجودة وشقال يحيى محمد كاهن أحمد أحمد عبد الحسين محمود حسن سعد ساجن حسين أغن عدى أفرز عسنا ما تحلك هيان مدحوينك حقينك عبد الرحمن سريعي أو صورها مدحوينك حقينك حلكي مدحوينك حقينك شغالي مدحوينك حقينك رموها هيا وحصو مري كحقينة دون إنتاسة هايان حزبي هو حصو مري وحلك صوغة بتاي صدح أفرحو هيه لبوي نوريهين لبوي قول دان الله نحرسته داود محمد قيل الله نحرسته حقي كحقينك كوبا أموري حزبي كيسا حسن عيقا الله نحرسته وانا كحقي حسن سعيد يوسف وحلك أوريتشيه وانتوغا ما ترنيرو جوغانا مولوري هاي إبراهيم أحمد رابي ويسأل الحركة ولأن يروا ريجن يسأل يروا وجهه حزب كربية وحب قبطي أفرش الويلي وحفر يا الله حزب أقول أفرتيش شوينا قبصة وحب قبصة الحزب كربية لح قولا نحن شرع قولا نحن وحفر يا الله حزب أقول أنت أسئل لك وقرأت حاقة صدي إلى بقريك يا بحي حزب الكربية واحد كانوا تاريخ سكو حرنا وقفانا يعني حزب الكربية كانوا ديري هاي وحقيقة ويا أرقى سياسة ويا أرقى حالتا خلافات حزب الصومرة يكو وقرقة حزب الكربية إن بضبع لومقي خلافية السياسية هو إن بضبع مر ولو خلافه اصل عام بحزب الكلية تطلب ما هو بقاي على روسنا وقال حيته مش حرام حزبية ما تا كلية ما تا ونتا لا بكون يا صدق هذه مر ولبا وححسب ولا خلافه ده حيكون عشرين مرشح ماذا حوين كحجيك أي أقوم بضاعي خلافه ده عار لا بكون يا صدق هذه وح إستسواش الرحيم صدق حضي وكحجينا الحزب يوصل شرحي عبد الرحمن وعلي فارح بالحبيب حين كيف هو رأيها إيوه الله من حارستين عبد الحسن بوري يا عبد الجاري ترتك مركي إلى بلاد يي أروز عبد الجاري مو قل ترتك يوم كم بحي كل وين وكمية هاي ولا نقال ترتك مركي وحول الله جري عبد الرحمن وعلي يا عبد الحسن بوري عبد الرحمن وعلي بصوب حي عبد الرحمن عبد الحسن بورنا انت لا سبتي واقوست كل يوم واك سو كبتي ارنت لا ما كل يوم سيدتي حزب كل مي حضرة اسلام مرشح لماذا كل حاجه كان حزبك ايا واخا كدعي كل ادق او اي كل كتب مرك دمبا شو سو هره مجاهد راند ويلي ارغو انا كنت بوريستي إبراهيم نواه مريجي منا دودن مالتا في وينها؟ إسلام سنت كا تو أي نوع حال زوجي قريدة حي شركة برعاء واحد كل حجين كحزب يسوع شرحي أفر عظمي عبد الرحمن وعلي باشو فارح وإسلام مركي وبني عظمي تاجر وكم بحي إيو سيد مدحون بحقيقة دورشة واحد تيو وقت كيد كوبية صابرتا تيو وقت كيد أيام بعنتها هاي مركي شركة لصو جري تاريخ لا وحيلا قول إن الشيء هو نعكسن ما أنت أنت فوز كنا جري دورا واحد لسوق قبتي عطك حلقو قادة بخارج سعودي يجع تاج وحكروا دولة لك هذا سيمبل ما شورة على مكان بحوم iyo absolute majority loo kala baxo galabtii madaxweynaha marka gudoomiyaha xisbiga ahaa isaga murashax buu ahaa sheerka buu qabanay wala fariisiyay hadda murashaxa aro korgeenkiisa ay ku soo baxsatay baasha abasla iyo iswaar fadhiya wala ragii kala cidii kama joogtay galabtii baan soo noqonay waxaan ku heshiinay barito inaan codka gacanta ka dhigno waan isku horay aadami عبد الرحمن أبو علي سيريعي
باشي يا تيكا لك شفتي انا وحام بلانك على ايران كت انو نغطر قعتاك هبيك ما رغتها شضي مركز صفقي على صور قريشي على صور شركي على صور فريستي اي شركي فري انا وريك ونواقك المدي وقعتاك انا ارنين المرأة يشرك وحو نقاط دورة حبك دورة شضو ايا قيمتن ابراه نقوي عظمي عبد الرحمن وعلي ايا وحالي وحي كرونا بلانكتر هذي intee soo hadaan istireenay waxaanu noqonay koobkii oo 22 leer yihiin shirka dhabaa sidoo kale waxaanu ku qaaday dooti sayid cabab soo baxay ku xigeen ila maanta uu ku joogaa bishii ramadaan baa ku xigtay bishii ramadaan oo dhan waxaan fadhinay horay qudhaarka aan baasay si aan u daweeyno mashkilada ilaahay ma hadii dhamaan ragga xoogiisi dhamaan ragga oo dhan nan iyo laba mooyaan waa la soo noqday doorashadina waxa la galay ragina aan naga caanooday maalinta markaanu bil u fadhiday oo waliba ramadaan sodonkeedii saanu turxaan uga bixinaynaa inaan boqolkiiba 80 ku heshiino ragii oo aan kaambay ka wada galay anagoo soo noqday waxa ku xigay khilaafaadka 15-kii loolan adag adag ayaa ka dhacay murashaxa ku xigi doonay axmed tirayo oo markaa isagu sharax xumaayo cidii ku xirinahayd rag badan baa orday halka raggii aad iyo aad u tabtabay caawimaanta waxay iga soo horjeedaa cabdulcasiis maxamed samaraal ku fadhiya raggii ciduus ka ay murxeena oo raggii ka soo haray intii kale way baxsatay markii laga askaaday maxamed bixi oo isbaa kamid ahaa aniga ku jiray rafaad badan baa la isla maray xukuumaddii iyo odaga axmed siraay meel dhuxuus taagay garab waa la isla maray meel dhuxuus taagay laakiin xukuumaddii waa kala safatay nimba nimba maroojiyay qoladii mucaaradka aad bay dooshay oo isla waxa kulmiye wakaa waligii uu bugu jiray baatay fowdays la galiyay iyadoo oo tartankii dadka madaxda u tartamayay inuu siraayo madaxweyne xeerka ka dhigto noqdo ay meel wacan marayaan oo gacmo badan oo khilaaf xaliya soo galeen ayuu waxa mar kaliya wasiiradii kala badhirsan gareeyay shaqada ka baxay wasiiradu khalad bay galeen waxay u qaateen dowladda baarlamaan iyo hoo hadii wasiiradu soo galeen dowladda dhacayso dib baarlamaan ku hagaajay inta ku fariisay gacan gelinayo axmed siraay ina kaliska ma qasina oo wuxuu meel soo galeeyay waa maatintii hadal magacaabay intooda wasiiradu magacaabay deetana qolay tartan ku basho tartankii midna kamaraadkan isbarana ereyna saaxiibaday rag ila sabtamaay oo kuma hadlayaa waa iga hareen waa ay u duceeyeen qaarkood oo Soomaali ka mid ahayna ilaa maanta ay garab taagan yihiin iyo maxamed bixiyo islaam ka sii adeega shaqo taasina waxa ahayd guul aanu xisbi kulmiye kala kulmin inuu goolaynta isugu yimaado gacan loogu taago manaasibta xasaasiga ah hoggaaminta umar walba khilaaf ka dhigay isku dhameeyay maanta dad baa ka shakisan oo leh kulmiye khilaaf baa jira iyo uu tartamayaa uu saystaa kulmiye maanta isbeddelka soo socda aniga taamkaygii guddoomiye xisbigu dhammaad buu ku dhow yahay dhowaan damaca dhowaan safka gudiisa waa xadiyaad loo yahay in guddoomiye xisbiga la doorto waxaanan boqolkii boqol aaminsan oo soo horay in sheegay baxda kulmiyahay inaanu kulmiye khilaaf ku gari doonin arrintan ee ugu xisan si dhamaysan doono isagoo midaysan oo shirkay ma doona hadii ilaahay ilaahay sida looga bartay waxaa inaan taa laga wada xisbiyada ku soo biiray kulmiye intaa uu ku jiray halgalka uu kolba doorasho walba ama ka koobaad doonaya ama ka labaad waxaa ka mid ah qaybaha xisbiyadii mar walba guusha aali wasiiraan aali nasiibkoodu soo bixin waxaa ku soo biiray qayb weyn oo ka mid ah xisbiga hormood markii horeysay iyo asad iyo qayb weyn oo ka mid ah saxan iyo ugu dambeyntii ururkii rais oo saaxiib boqolkii ba 80 ku soo biiray xisbiga oo xasan gaafaani madax la ka ahaa xisbiga kulmiye mar walba doorashooyinka ka koobay ama kalmad ku galay xisbiga kulmiye waxyaalaha ugu muhiimsan waxqabadkii xisbiga ahaa waxa ka mid ahaa isagoo xisbi mucaarid ah inaanu marna qarannimada wax waxyeelaya aan ka qayb qaadan in kor imaado mooyaane
كلمية سديت سنة ومعارضها كلمية مر والبد دولة دي شفتها وحكودة ليلي وقال حتى على رمضان واسمه شيء إنه كان حتى على بدي هاي إنه قرن ماذا إلى عليه وحي قرن ماذا كحل دبنا واسمه مهر ريا وحك صنع كلمية مركو معارض كاها شقاقا كستوى تلك كان عضا وانا بتقيني هذا هدي تاي سومالات قدهد إياه دي تبدا تابعي سيا قرمان أي واحد تنبان وانا اكسر واه او كلمية خور كبوات كاكا قاتيا قدت كبوهينا شقاقا دي بيرا كان عضا يدخور كلمية مهر ريا وقراوها واحد حقا حالي مركو معارض كاها مركو البدورة شوكتا أرماها السياسة الدبدة دورة دا شاكتو معارض كلكوها وكوكرا بتاكنا ورقنا كمهرة مالي كل مية ورقي دورة دي وشوكتا مارينا كمو تشارج كرين وكرمو مرمين أفرادها قرنكا إيا مارماها قرنكا لو دباق دور وطاريقو لها سوى معارض هذا وحيالها ماي تاريخ الحوث دوره السياسيين أدوات كي وويا كلمية إسوا معارضة وحب الله قادم مركي ورحب ذا أمدد بذن عدسين إنسان الحزب مرة آني ويود الكايسان ورح الفرو إسوا معارضة تاغيري سياسيين تي لغو حلينا أدوه قدوه حريب وليين حبر إيهين إنسان الفرو ورحضة وإيه قامين إيهين محمد حاشي العمية قبوسية كمان عيد مركي حبس كمان لنكترين حرمية وحمود هذي وارحدي يدب كنا كنا هذا واحد سو هذا ورفضت هو تعينه سد حد يسمع حجار ما يعني هذا فو مرك يصاب بحال والدولة دي ما قبتي حكم وضوشة هنا تلعب دي كبار من وسين ورضا فو وكذا به ما ترى متعير يا ورضا ده يا جار ما ترى تيم فو يا ورضا والله فو يا هو مبدئيا شرعي كوميه توصل سنة وصلت كريم أي بس على وياي وحكمك هاي صار كذا يتناول صعده كوميه تلاوي كلامه حسن دارا وحكمله هل كان مسوي قارسية كرم قاضي ده دين الإسلام إذا عاد قرآن كوميه فوي ترتك قرآن كوميه هنجرية عن ناشرها ترتك قرآن كا إقرأ كلامه قبل كوميه هنجرية ديوان كذا كذا كوميه أبوي كلمية هو وحيالة وحسن دورو إلى فترة المشير الصمالية دوها هي وفد الفرود دوها كلمية اسمها عيدا ماذا الدرجة دوها هي قرب قوة دوها وقوة دوها إما كمانتا المفارنية كلمية كوكاها وبرعبي هاي لا أعطينا الله كلمية هو وحو كفاري كل قريستة إذ قرب وحالة العظام أذيك برشدة إيو إسكارسيت هاته وضطها إيه هاته إذا كنت هاي إذا مضعتها هاي إنه تلامن وينو عارف ما شفته وكلمية بنامي ونما يسكت إنه وضعنا كلمية سبيعي لو ما نهرين حتى ليس قوي شري ديارة كنت نسيت كنت وقف عندها وفوقنا أيك أنت تجروك عارين قال كبر أنا هدي على راسنا تنافس ولا غير أنت هسألك بسوا كلمية تاريخ الكلمية وأنا يضع بيدورا مرنا بعد حبانيو وهو يتكون بمير شرطبة حبانيو قرق سومال الان حبانيو سومال الان مير شرطبة وأمارنا نقول عوالينو وأماري وي وأماري تاريخ وقدم بيتي وحيو دعائرنا أحمد سيلايو وحقي هرقى بهايي وحالي مركانو تقنى آذ أرقسي شركي سوو سما ونود عيننا تاريخ سنوات كنا عذرينا وارنو هيننا أساسي حزب كان انتي أساسي يتكلم كانوا واسو ختم يا وحدونا يا مركو هنا إلى نمان تناس سلطانو إلى تهي لواتر سنو وقامر كلمية وحسايا لباتن تركيسي وحكرو ما تقول لفاقا كلمية مركز طوء أي دورشوي وحسوريه ترسل هذا ما كان عاه ما ترى قيمتي كوبال وحبيبي خلاف لها إعداد كل آد ولا يستري إلى هم حمود حاشا حزب يجيب حاول كورتي إلى إنه ما أنت إنه هو كل يوم أول ترتب إنه هو كل يوم بيجلس هو هذا إنه هو ما يصير إنه محمود لنا آد يا رب رغم هذا إنه ويا حرام هذا ما ده مهورا هدي وحكمه قفلنا أنت كرونا ده كمان حيرة أنا أقول لك إنه هو إنه يسبر حارني
وانيكي كوري وارتين بازكر ترهيرا أنا كاتي بيما وايي مركا حتى صونو متي عنو كسو غاري وان سو غابين ايو وان سو نوزي وان مادسان تحاي رقي كالا ايس قبتين اي عيسو نوزي ايو اساكي هرريسي الاسلام حالتين ادي ادو بحزيهين وانقاكي كوربيه وحارين انو نوزي ونو ميسان اينا انو كوربيه انو وضحرو دينا حدي الله انا تاسو وانقلو لابا ور ماتا حزبيه المعارض كا وحنا نلوى ليلي هل قضوا مبارع أشيك يا قرنك دور شويك يا شرعي فرنتيس يا إدارتيس وحي سارتاي مدحوينة دستور كاساي وحي هكا كقل دماء وحالورها عياوة مدحوينها أو إن بيش بدلو قيكرا ماتا وحي يالنقو آنكي محكمة سرعي إن أرادي لفو أنا وأنا محكمة سنة سيزار فرنية فرن بوتاقي وحي سنة كوري شرعي ويالا وأنا كبراني محكمة دي على جيي فرن بطالة محكمة سنة وحي سوق البساء انت سوق دينا ونفل أدمية ونقصاص غني ونلوم قصاص سيو ورقب يسوق مرتاو وحي متلا فرن وفرنية شرعي وأنا سياسيين سيالو فرن كريم وأنا فرنية وأنا فرنية هاي أداها الدولة هاي أعرفت أنا سيحاولك سوى قشوة تون نبادات تون شارعي تون تارو وحاكا قطرية إلى محكمة فرنتي إذا اللي وذكرة تكسده أو آني مدد نقول إلانا وقتي وذي لفو كاسوة حزبية دور شد بدحوينه وصام مارتي الله هاد أيها لبدا قلبه وشيئين بدحوينه دوشك سارت وإلى فرنتي حضيت أحدان أنا اللي قوي أهدين بحاد فرنتي وحلو جوابي يا قرك حلو فلو يعطيه ده هذي بنعاد منه وسوان عكرا إياه ده نوح الله رعايا شرعي قرك حزبي هذا معارض بالشرعي عندكم قاضي كرا شرعي سبور تاجي كرا وحي ترسل يا سيف شرعي وترسل يا لكن دوت ما قال كرا فلوس شرعي هذا تانا وحلو فلو يا حزبي هذا شرعي قال شرعي قال هنا ما وهذا هذا يوم الحاجون سيدنا ملا قاضي محمد كاهو جو حزب السياحة يوم بغداد هنا مين وين قاصون صعدوا وين كل شيء كم وضعه حزب يدو وأريس ولد وياه وحيرا كان يمر أسوا أفكاره أي أهل كان حيرا المياه حزب نشر يا جعته من هذا الماي كل مية مناسبة لها قرنك تي تربوك تي أنت حفظ على قرنك على كيس أنا مصوب قاتو سجارة وشيتو حزب يدو كاره ونوضو قاضي لكن قرن ما دوا كنف حتى كاره وياه شرع مرة مريض ولا يكون يعبين هذه أدوان بعض غياء كل يوم أهلاً ميري جوغان با إنت ما تعالكان وقت ماذا فرديدي وحيني بينا كنا ما يساني وحيني نوع هرانا هو إبنا ما يسانينا كل يوم أهلاً دياري هاي مارتين داواغ قد ديدا ورد فوئيسا إنو نقضي حزب كل ملقارة ورد صوص أنا تغتبو وحكال بفلايا ونرسويا يقوم بول بيقى يرسى ما ينقرى كرا آخر خلقرين حلا ماذا حزبيا كرا إيري سلام با شرع بسوريا هاي حتى أبلي ولا شرع بيت شوية شرع البرلتي كسرية لبعض ما تشوفته آخر يوم ما سنتيه قرادي حتجيه يبان يحسب يدي قرادي هراء حسب كل بيع أساس كذا عبد الفراش يقول حد يصير وهو ما هذا يا ما تين بدل ما فريدة وقت يا رجال هذا ما نلاقيه استمر بدي أسير على السايل على آخر يوم ما سنتيه السلام عليكم.